Çünkü onlarda sağan var ya zaten. Bırakta çünkü Müslüman, Zeyir, Rus var, Kamzor, Mordma. Ve gerek halk hakkı bir şey de Müslümanın zarlıyor. Vajak şu azmayı eşti tadaşı, eşti ve zindiyat ve eşti ve şiyat ve bozan, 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 asal çoğrasın. Üçün majlisimiz yılan, bozan, niyet çağırsa, bozan, mazı bu çoğrasın. Mazı kaldır bir yüzeyi olarak evindir. Erkeğin niyetli bir yüzeyi. Yedi bozan, İnşallah karo parinsin de ginnu sulak. Bulut ho gaya. Thik chai inshallah. Inshallah. Nawjawan ke yaad kar aise inshallah. Ye bozo tapar karo amar inshallah. Hum ne niyat karo inshallah. Inshallah. Yama inshallah. Inshallah. Bozo chai yaad kar inshallah. Inshallah. Waad chai kar inshallah. Şu vardı babasın kara. Pişer. Pişer. Gerçi vardı kara. Ey Rabba. Yediden bozul da kurtarı inşallah. İnşallah. Pişer inşallah. İnşallah. Şu kuru ve med inşallah. Üstü ve macin ve lahsa. İnşallah. Zeldesin inşallah. He? Zeldesin inşallah. Zeldesin. İnşallah. Vardı çok yarım. İnşallah. Çıkça inşallah. İnşallah. Sıvın trafı saydın usta. İnşallah. Ya din. İskiliye kuşma kuş kurbani değil bari. Ya çok tanrı vardım gara, değil vardım gara. Ben kadrıkı dağız öz öz vermez gari. Ben tanrım. Bu muhmuli değil. Cennet meyle muhtık. Rab meyle muhtık. Ben kadrıkı kurbani. Dua inşallah. İnşallah. Söyle dua inşallah. İnşallah. Allah pakkına kabul et. Elhamdülillah. Elhamdülillah. Nahmaduhu ve nesta'inuhu ve nestağfir. Ve nu'minu bihi ve netevekkelu aleyh. ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له هو الأول والآخر والظاهر والباطن وهو على كل شيء قدير هو الأحد هو الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد ونشهد أن سيدنا وصندنا وحبيبنا ومولانا ومرشدنا محمدا عبده ورسوله صلى الله تعالى عليه وعلى آله وأصحابه وأزواجه وزرياته وأهل بيته وسلم تسليما كثيرا كثيرا أما بعد قال الله تبارك وتعالى في كلامه المجيد والفرقان الحميد
بعد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يومئذ تعرضون لا تخفى منكم خافية فأما من أوتي كتابه بيمينه فيقول هاؤم اقرءوا كتابية إني ظننت أني ملاق حسابية فهو في عيشة راضية في جنة عالية قطوفها دانية كلوا واشربوا هنيئا بما أسلفتم في الأيام الخالية وأما من أوتي كتابه بشماله فيقول يا ليتني لم أوت كتابيه ولم أدر ما حسابيه يا ليتها كانت القاضية ما أغنى عني ماليه هلك عني سلطانيه خذوه فغلوه ثم الجحيم صلوه ثم في سلسلة ذرعها سبعون ذراعا فاسلكوه إنه كان لا يؤمن بالله العظيم ولا يحض على طعام المسكين وقال النبي صلى الله عليه وسلم الحياء شعبة من الإيمان أو كما قال إن الله جميل ويحب الجمال وقال الله تبارك وتعالى لا تقربوا الزنا إنه كان فاحشة وساء سبيلا أو كما قال قل المؤمنين يغضوا من أبصارهم ويحفظوا فروجهم ذلك أزكى لهم إن الله خبير بما لا يصنعون صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد
اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب يسر ولا تعسر وتمم بالخير وبك نستعين يا فتاح رب زدنا علما رب زدنا حلما رب زدنا فحما رب زدنا فحما آمين يا رب العالمين ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم Allah pak olsun şu beyhat şükür sana ehsan. Yine Allah-u Rabbul İzzet'in esiyat pahtı mukaddes cayıf, pahtı mukaddes mokas gert ve pahtı mukaddes maksadas gert cemagasını tevfik ve ata. Rabbi sen diyoruz darbarı sunum şu dua. Ey Rabba, yeten yok son cema gasun bana usani kadr dünyasımız hidayet uzeriyet, ilm uzeriyet, nusrat uzeriyet, izzet uzeriyet, sarbulandi uzeriyet. O Rabba, dünyasımız yet konçı tayak, ehçü kormut, razıytu billahi ta'ala Rabba, ve bil islami dina, وبمحمد صلى الله عليه وسلم نبيا ورسولا وخاتم النبيين أحتوت سبحانه رب مون أس أدرى غام پریشن تي يم أس تراؤن چون دام أس تراؤن چون دربار أس چون شو بي سوارا يكم سش غصو قوت أس كسي ما يسوارا اگر رب سانم گناہن فرد تل تھوڑ اس نے مول دی اندر اس یہ اس رب اس استر ہوئی ہو اس نا فرمانی کو شرمان چھین نہ تیرے سارے ہے اس کا مائی ہم گرتے رہیں گے ہم گناہ کرتے رہیں گے لیکن اللہ تیرے دربار کو چھوڑنے کے لیے ہمارے پاس اتنی طاقت نہیں Allah pak etsin inşallah. Tuy günah şu karan, kya şunu parvay? Mortu brand brand kar zil tol. Yutam vaktu şangan ho, time ho, dohaz bir günah şu an ne bize zil tol kar. Rabsin darbat şiyalay. Agar esu kadit tu sinu kya şunu parvay? Tuy trajizat mi yorar? Şunu denu soray Müslümanız kya? Mançın etizm etişti şu Kudayas manın ki mağat timan tu şu mançalan. Nego rahat sapasmaz etiz nafrası mulakat kışın bu duşu. Kışın mançı mümkün etizm riyat near about 30% pagar. Etizm matlab bu mümkün şu Kudayas'ın inkar etsin. Dokun hem na'uzu billah, astagfirullah, musulmanı çok kadayı pahalıyı var. Kadayı çüğün ya. Ve Allah pakayın hifazat temmül su alfaz. Çünkü ehşu pevan kayın van ya, eshakul çubayız. Avam biz tura biyadarı ki, eskaten çıktı, eskut çubayız. Dokun actually, The Prophet has written the Quran by himself. And this God criteria has been fabricated. Amir matlab zonko kosher point dukun. Yaha kos matlab sherifas mas ak nafal. Çünkü suas arbi asıl zanun var.
Anpar uvas magar arbiyos? Zanın uvar. Zanın uvar asıl. Demiz asıl na'uzubillah astagfirullah, na'uzubillah astagfirullah kavim kihin. Bak yursa kişi vatmatı mağdur yakın. Pabdaktan dokun bir kız pointes, dünyasımız hayli kız pointi, tat dizim şakalba dokun ya çok kadayı sunkala. Na çok kadayı kan, na'uzubillah, tut nakçosun nebi kan. İşimiz sonra gayrımız para lika demez niye rabavu? Asıl çünkü problem yuman şu kadar bölgesi yakar. Asıl çünkü yuman ak virus çalan kroğumu dörülü taşıran sanitizm. Sinus ki tarki ne hamare dimağın bu pagal karge rakar. Ört çuvana sanitizm. Etizm çünkü ne? Etişte bu su yemizu kadar atiyi patheçü kadar es inkar. No, bana ki dimağ kızı yukun thoda şu kit kırtar pek. Thoda şu kit kırtar ki dimağ kızı yukun kit kırtar pek. İman diyor kar kuran kavam karna. Gizu. Gizu. Ha, yap şu var mı? Asıl şunu maksat dikiyen ki kıvası nafras alın kadayısın tahtat yap kaday eti tavukmak ortadan kadayas sos alak diye sos alak gibi. Mager maslı şu vinken şu cevanas mız etizmuk fobiya da kadayas inkar karmuk vaja yi ki emisyon sinusi tarkiyatu ubara jo iske dimag pe nasha kara hua hai ki sinus din ba din tarki kar raha hai is sinus ki tarki ki badawat se ye khuda ka inkar kar raha hai jo din ba din sinus tarki karta rehta hai misal ke taur par chand pe jaane ka jahaz ka advancement time ka advancement space ka advancement notion ka experiment ye sari cheeze jab sinus ne din ba din isme tarki ki ye jab hum paramos azmo kalash hui to sui aaj ki shun is scientism ne iske dimag pe asar karke isko pagal bana diya to behral ye topic jo thoda bahut critical is jo majlis mein kaun chhun kachcha wala ye sun ladku os graduate kya was graduate aur musalman family man chu kashir hun ki chu aur ye nubat as ma chu waqt mus to kun namaz ya kar ye chota exercise hai enki fuzul exercise hai chi is ko to chu jab sare dawai mas ishq e nabi te ishq e allah ne never karna Avay da bir ahka tüzü ya Rab ya haldasmaz kaybı Rabbas Rabba iman yüzünü kılmaz veriz Avay parmağı kainatı Nebi Hazreti Muhammed Mustafa Lekne suan mor moj kurban Lekne suan can el ayal kurban Tümen payı nazirin lekne su kurban Yemin payı nazirin o kadr sani kadr kum guru bardaş جوانو اچھوانو شاعر شاعر اسمز وہ نور بن کے دلوں میں سمائے جاتی ہے نبی کو اگر دل میں بسانا ہوگا قسم خدا کی یہ پڑھنے سے نہیں بستا ہے نبی کو اگر سمجھنا ہوگا تو صبح بستر کو چھوڑ کے مسجد کی پہلی صف میں دو آنسوں کے قطرے گرانی پڑے گی حسین ہو عمر ہو بلال ہو یا علی ہو حسین ہو عمر ہو بلال ہو کہ علی ہو نبی کے عشق میں سبھی آزمائے جاتے ہیں نبی کے عشق میں سبھی آزمائے جاتے ہیں چاہے وہ حسین کیوں ہو اگر وہ نواسے رسول ہو کر نبی کے عشق کے خاطر اللہ نے اس کو آزمایا ہے یقینی بات ہے کہ آج کے جوان کو کیا
قیامت تک آنے والے جوانوں کو نبی کے عشق میں ضرور آزمایا جائے گا۔ یقینی بات ہے، یہ طے شدہ بات ہے۔ وہ نبی کوئی ایرا گہرا انسان نہیں تھا۔ جس نبی کا امتی ہونے کے لیے نبیوں نے تمنا کی ہو، ساسا کا معمولی شخصیت۔ شکر کرو ربس کر اکس احتر ربا شکریہ اچھی چوئن بند دویم شکر کرو ربا شکریہ اچھی حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم سے امت کیا زو شکر ایزو ہمیش کرو ربس ربا گوڑنیوک شکر اچھی چوئن ساری شوار بند رب سے دویم کرو ربا اچھا محمد عربی حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم سے امت۔ دوستو، بزرگو، جوانو، یہ کن تھی لگے دھیان، یہ جوانی شو امان، یہ زندگی شو امان۔ اصلا زندگی کے لئے روچ آج دو وہ آٹھ پاسپورٹ اچھو سارنی اے ٹی ایم کارڈ چھو نا اے ٹی ایم کارڈ چھو پین آسن چھو سا آسن پین تو ججت آسن سارنی چھو سارنی چھو آج نیجا میریش تو پین آک نیبا قرآن پاک اسمز پین تھمت گئی ججت زندگی نیز پرحت کنی مارحل اسمز پین نیجا تیوا پین چھو 4917 یہاں چھو روزن پین گز آسان چھو آسان تو چھو اے ٹی ایم پین ایس جن سانی دل جگرس پر لیجی ایسے نا تیما چھو پائی مرشد گو لالس مکلیو گیری آز تی مہاراز اس مکلیو گیری پین وارا شا باسا زندگی شاز اگر ایک پین گوز مرشد امیز دیا براولا نرازن ہاں سونی جوانس یہ کہای بچ فون اگر تین دوست مشید پین تجو یاد 4917 سور کنونزا آیت صدا 4917 سارن کو یاد آیت صدا سور کنونزا پارو کنتر سور الحاق صدائم آیت کنونزیم سور کیا فرمان رب یوم اذ تعرضون لا تخفى منكم خافیا راتس جوان بھائی بچ فون کرن تھی ترے بچ تا فون اس پر تیاسن سون بزرگ وتہ پکن غور لڑکی غور بے سنس کوئی نا موت کر محبت نہیں کر چھسن ماسٹر جی آسن کلاس مز کلاس دن کم بچ پڑھنا کمس بچس پائی فزکس کیا دے ماسٹر کڑس پہ زر کھیس خطر کڑ نا ماسٹر لگ تعلق تھوان سٹوڈنٹن سا دس ماڈرنزم نا دس ویسٹرن کلچر دکاندار دکانس پہ بہت کم تول مول کور نیچوس خاندر نوش ان گھر نوش کر سا قدر کی اس پن کوڑ اس کر ماج ان نوش گھر کور کڑ دپان مول صاحب دعا کرو مان کور گھس می ہش تک خش مل اس اور انی تمس کر تم سمجھن کہ یہ مجھے کن سن کور چھ سی کر خاندر کرت پنہ خاندارن لائن وی تو اکثر بیشتر ونکن راتس ننگ فلم وچن ون ساری بوجھو پاسپورٹ چھو اکی یوم اذ ترضون لا تخفى منکم خافیہ راتس فون کرن والو گاڑن مز ریکارڈ بوزن والو سکولس مز غلط ریلیشن تھون والو
کالجن منز غلط ریلیشن تھون والو اینگر چھ گفت کمرس منز فون کرن والو ننگ فلم وشن والو وطن پہ بہن والو بزرگو تو پت گار لڑکین مستراتن وچھن والو بے فضول وطن پہ بہن والو مسجد میں نماز پڑھت تو نماز پت بے فضول سڑکن پہ بہن والو دکان پینجن پہ بے فضول اور یور کلام کرن والو بوزیو اخ دوہا وائچو یوم ایزن تو رسول یل تو رمبس بروکن کھڑا یو کرن لا تخفا منکم خافیہ یہ تو انیمیٹ کرن چھو دپن چھو چھو کہیں مشن چھو راز یہ تو دکان اس پہ تلی چھو کام تولن چھو راز یہ تو کوس نفرس پہ کی دکان پیج پہ منافق کرو یہ چھو راز لا تخفا منکم خافیہ نائٹ اس کال کرن والو ننگ فلم وشن والو انگیڈ اس مز بنا کرن والو خلوت اس مز بنا کرن والو جلوت اس مز بنا کرن والو یہ جن تو بنا کریو اخ دو وای تو رب کا تو سری راز رو کین اخ دو وای تو یہ جن سے یس عمل کرمز اسے تے انگیڈ اس مز کرمز اسے تے گاٹ اس مز کرمز تے مالس ماجر دور اسف تان غلطی کرمز اخ دو وادی یم دو یہ راز گسی نور پت کس بو تھایا اوے سو دبا مت زندگی مت ہمیش پت کو شو یہ پاس کو تھمس ایک ہی آیت ہے جس نے میری زندگی کو بدل دیا بجے اس اس کا ہے اللہ اللہ فر ہیرو ٹائپ ماڈرن ٹائپ مگر ایک ہی آیت ہے جس نے میری زندگی کو بدل ڈالا وہ یہی آیت ہے 4917 بہ کیا سوچ نمبر سوچ دوں رہا پائی تھی اگر تے لڑکے کال چھو کر چھو کرم فون کال کرو اگر تے ذہن اس پاس خیال آو یہ کال چھ نسا ریکارڈ تین نفر کری ریکارڈ رنگ سے صبح آؤٹ تے یہ کہیں تو چھو ویڈیو اوشن اگر تے بیسون میں چھو سی سی ٹی وی لگے مثال امیجنیشن میں چھو سی سی ٹی وی لگے صبح گسی ویڈیو کلپ آؤٹ تے لگ پتہ نہیں تشیر کوش ہندس ریکارڈنگ پر یوتا خوف سی سی ٹی ویس پر چھو یوتا خوف یس رب ثمو گنڈ سی سی ٹی وی لگی چھو علم یعلم بی ان اللہ یرا سو یتن گچک تکن چھو رب آسن سوت نحن اقرب الیہ من حبل الورید اس شہرک سے بھی نزدیک وہ اللہ تمہیں دیکھ رہا ہے یہ بھی شہرک خود شہرک کو سچو ان خود نزدیک چھ رب تو نے اس رب کو بلا دیا ہے جس رب نے تمہیں موت کی کوکھ سے لے کے قبر تک اتنے گناہوں کو معاف کیا تو سمجھ بھی نہیں سکتا کتابوں میں زیون صحابہ نے نبی سے عرض کیا یا نبی اللہ کیا نفر حج نماز پڑھت آسن وقت پر بھی ہے ایمان متعلق کیا چھو حکم اللہ کے نبی نے فرمایا صحابہ وقت پر ایسے نبی ہوا کیا فرمایا وقت پر ایسے نبی ہوا صحابہ پر عرض یا نبی اللہ یہ شہر سپانی وقت اس کے حضر ہمونے یہ شہر سپانی زمین اس کے حضر ہمونے اگر حجر سکرم احباب پانوئی اللہ کی نبی نے دوسری مرتبہ فرمایا صحابہ وقت پر ایسے نبی ہوا صحابہ ہمارے سب یا نبی اللہ یہاں چھو پانی زمین کیا اس بھی ہمونے این پر تمہیں صحابہ یہ لگتے ونن چھو اس بھی ہمو تلے سے وقت ہم حق ادا کرنا کیا بولا وقت ہم حق ازیو یا نبی اللہ مجھے ہم سمان مور موش قربان وقت ہم حق کے حض چھو صحابہ یلی وقت پر بیوان ازیو بنیو حق چھو وقت ہم پنی چشمہ ازیو تمہیں جتائی پنی چشمہ سے تھا جن پنی نظر پیو کوش گار محرم اس کو ایمان گئے سو سلف واریا نفر دبن حضرت مولی صاحب اسے حض دوہائی پڑھن دعا اسے حض دوہائی پڑھن نماز مگر اثر نماز گسن وجہ یہی ہے ایک بری نظر 40 دن کی قبول عبادت کو ناقص کر دیتی ہے ایک بری نظر
یوں کہ امام صاحبوں جو فرمامت یہ کونس نفر اخ برو نظر تجھ اس کے دل سے ایمان کی لذت ختم ہوتی ہے ایمان کا جو مزہ ہے ایمان کی جو چاشنی ہے وہ بری نظر سے ختم ہوتی ہے اس لیے اللہ کے نبی نے فرمایا ہے اور صحابہ تم مجھے دو چیزوں کی ضمانت دے دو میں تمہیں جنت کی بشارت دیتا ہوں صحابہ نے عرض کیا یا رسول اللہ کن کی دل صحابہ ایک تو اپنے شرمگاہ کی اور دوسرا اپنے زبان کی ایک اور حدیث میں آتا ہے ایک اپنے یوسف دماغ اس پر غلط یہ دماغ پورے جسم کے کسی نہ کسی اعضاء کو غلط استعمال کرے گا یہ ہاتھ کو غلط استعمال کرے گا یہ زبان کو غلط استعمال کرے گا یہ شرمگاہ کو غلط استعمال کرے گا یہ پاؤں کو غلط استعمال کرے گا کسی نہ کسی اعضاء کو یہ غلط استعمال کرے گا جب دماغ میں غلط خیال آئے گا ہاتھ غلط اٹھے گا ہاتھ غلط اٹھے گا یہ شرمگاہ کو غلط استعمال کرے گا جب شرمگاہ غلط استعمال ہوگا اس کو زنا کہتے ہیں جب انسان زنا میں مبتلا ہوتا ہے یہ بے ایمان ہو جاتا ہے جب انسان بے ایمان ہو جاتا ہے اس کے دل سے ایمان نکل جاتا ہے یہ کتے کی موت مرتا ہے جب یہ کتے کی موت مرتا ہے یہ جہنم کا ایندھن بن جاتا ہے جب یہ جہنم کا ایندھن بن جاتا ہے اللہ اور اللہ کا نبی اس سے ناراض ہو جاتا ہے کاش اس نے اپنی آنکھوں کو بچایا ہوتا اور تمہیں آنکھوں کی حفاظت کے بارے میں پوچھتا ہوں جوانوں اگر ای نماز تو جو چپ پڑھن کم ہی پہمت قسم خدا کی تم وقت کے ولی ہو اگر ای تو جو چپ پڑھن مگر پانچ وقت نماز کم پڑھ سکی اگر ای باقی نوافل چپ پڑھن کے یاد تھو اگر تو پانچ وقت نماز پڑھ چھو پن نظر اس حفاظت کرن قسم خدا کی تم سے بڑا کوئی ولی نہیں ہے اس زمانے میں آنکھوں کی حفاظت کرنے والے قسم خدا کی کسی ولی سے کم نہیں ہے آنکھوں کی حفاظت کرنے میں تمہیں میں ایک پریکٹیکل اور ایک حدیث بتاتا ہوں میں تو سرجی آخ انجینئر سرجی آخ انجینئر چھو لکڑ ہسکی چھو میں ایم ڈیک چھو کر لوں میں چھو پانی بھی جب کوئی ہوتا انجینئر چھو تمز کو انجینئرنگ ہندس خوش سے مشترس میں ہدایت ہدایت کس گوس اس بندے نے میری پریزنس میں یہ تابت میں چھو پتا تم ایس کا کونس گار مرمز بروک کریں اور شیط ہو تلمز ایون کی ایس ایس کلاسز میں اک میڈم سو اس میڈم میں ان کلاس دیوان اس پورٹن تم سے سوال سوری حتا ونکن چھو مارڈرن زمان ونکن چھو بیک ورڈ زمان یہ اس ٹائم وقت ونکن چھو پتہ اس اگلنٹ میتنس تمہیں چھو ناو ایس حازق بھائی حازق بھائی اس میں کوئی پرابلم نہیں ہے دل گئے صاف آسا اس نے اس نے تو آئے ہی دل گئے صاف آسا اور شو سے کیا گئے سے تو وہ عمر بھائی نہیں ہے میں جب دل میں کبھی کسی غیر محرم پہ نظر مارتا ہوں مجھے رات میں نبی کی زیارت نہیں ہوتی اللہ گواہ یہ الفاظ ہے کلاسز میں چھو لڑی بھی دوپن عمر بھائی یہ سچ ہے بچ سو ہم تو چھو غلط یا یہ کوچ غلط میڈم چھو غلط نہ دوپن عمر بھائی جس دن میں دن بھر کسی غیر محرم پہ نظر مارتا ہوں مجھے رات میں نبی کی زیارت نہیں ہوتی ہے آج برابر مسلسل ایک مہینہ ہوا ہے مجھے ایک مہینے میں ایک بار بھی نبی کی زیارت نہیں چھوٹی ہے ایسے بھی جوان ہیں کشمیر میں ایسے بھی جوان ہیں مسلمانوں میں زندہ اور قسم خدا کی مانگنے والی چیز اگر ہے نا وہ اللہ سے اس کے نبی کا دیدار ہے یہ تو مسجد میں سن سکتا الگ پر شام چالو کروں ممو ربس ربا مے سوز مال مے سوز پوس مے سوز بنگلو مے سوز گاڑی مانگنے والی چیز ہے نبی کی زیارت ایک بار جسے ہو جائے نا قسم خدا کی پوری زندگی نبی پہ قربان کر دیتا ہے مشرکوں میں سے سب سے بڑا مشاغر عمر فاروق تھا تلوار لے کے نبی کے پاس چلا تھا قتل کرنے کو چلا تھا لیکن جو ہی نبی کے چہرے پہ نظر پڑ گئی وہ نظر کیا کمال کی نظر تھی عمر نے تلوار چھوڑ کے اشہد ان لا الہ الا اللہ کا نعرہ بلند کیا یہ اس بات کا کمال ہے یہ اس بات کا پروف ہے کہ نبی کے چہرے کو جس نے دیکھا کتنا بڑا کافر کیوں نہ ہو واللہ ہی اس کے محبت کے گیت گاتا ہے جس نے نبی کو دیکھا
उसके दिल से कसम खुदा की कुफर ऐसे मिलता है, शैतान ऐसे भागता है कि तुम तसव्वुर भी नहीं कर सकते। अल्लाह से मांगो तो सही। दूसरी मिसाल हदीस से तुम्हें बताता हूं। एक सहाबी छो यानी सहाबी नाम तो तालबा बिन अब्दुल रहमान, क्या उस नाम तालबा बिन अब्दुल रहमान किताबन में जीवन तुरुआ पूर जवान बेस रिवायत में मिलन यह सोस पंदा पूर जवान कसूर ब्याद भी माफ वारन हजरत बन चु मास्क दित बेच असस थई मस्जिद में थोप थावन चु बिदत। अगर वह गवर्नमेंट या मेडिकल रेस्ट्रिक्शन ऐसा तिल गया ठीक, हालांकि मेडिकल रेस्ट्रिक्शन चुने मशहूर कोरोना खतरे मस्जिद में जो बीमारी सा ना सो यकीन नहीं मतलब ना अच्छा दवा के लिए देखिए मगर रॉब से जिस आयत पर चल यकीन मैं बाजार गया था मस्जिद में थोप दिया इवन जो कॉस्ट हालांकि बुचुस में मुफ्ती सुनाए सुनाए मुफ्ती सुधों सुधों फुटवा मस्जिद में थोप दिया चुन नमाज गसन मकरो क्या चीज़ गसन आ अगर एक कोई बीमार चुन का उजुर चुन तेल चुन इजाज़त मगर बिला उजुर थोप दिया नमाज पढ़े चुन मकरो गसन चुवा बाज़र तो चुवा बड़ी मकरो पर समझ होता मत बांध شو رب سن گر اس کا رب اس کھل کے رون کلام یہ چون سو کشیر میں چلن نو ریڈی میڈ دینا صبح کے نفس تھی اور یہ دراز کی نماز پڑھنی یہ جو پاس نہ گروڈ پتہ بس کرتا پدیوان کرنس تھا لگو پر کرن درا ان بس والا نماز پڑھ ان پائی نہ کن پر کچھ پڑھا گا سن یہ جو معمولی آسن ہر ماسٹر تمس گروڈ کن جو بس 30 پر کیوں مچھت You dress up well dressed. Yes, no can show much. But robbers brought in even more figure by it. But can you solve the one? That one hey, the more is even payment like it. Sahaba is even. Yes, Sahaba is payment like it. Even the most makan with the Karan. At the shit that you for makan. At one meta meta hum hum karva karva. Yet in basho, so much to pop that and put so. Yet in basho, you should know that the Zutra is. اوے فرمو ادخلوا فی السلم کا دین اس میں کسی داخل مگر پور پور اس میں کھیل کا شریعت چھن کا کھیل شریعت سمجھو تمہیں رب کے دربار میں کھڑا ہونا ہے تمہیں صاف ہو کے کھڑا ہونا ہے ان اللہ جمیل و یحب الجمال اللہ پاک کو خوبصورت اور سچ خوبصورتی کرا پسند تو سب بوزبوت اتطہر شطر الایمان پاکی ایمان یہ شریعت یاد چھو پاک اصل مطلب کیا گو تاسو تھومت پروس وجس درا استری دیو فن اس ابو بی والے یہ کہتا ہے پاک کم از کم سوچو رمضان کو کچھ کھڑا کر سو جمعہ تو کیا گسو کرنا اس وجہ کیا سمت کیا گسو اپ پر کتنا ریزن رمضان کو پنوں بند گسن صاف پسند بہرحال صحابیس کے چناؤ طالبہ بن عبد الرحمن رضی اللہ تعالی عنہ صحابی کو تو مور چھوڑ ایک اس روایت اس پاس دروہ بے اس روایت اس پاس پندہ بھائی مانو اس پر حال پندہ مور صحابی چھوڑ گرس میں چھوڑ تک ہوئی یہ کو حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم خدمت اس میں حاضر عرض کرنے سے یعنی اللہ میں نے اس گھر اس میں کوئی بحث دے ماں پائے اسی کائنات میں بھی سلم فرموس طالبہ کیا چلو پروا یہ سے میں سے گھر اس چوئی شوار پر میں سے بھی میں چلا گا نفر کا اور یور میسج سوز کا تو ضرورت بہت کرت سے استعمال کوئی نفر سنا دا سن دو بسوزا لکڑ بچو اس نا پندور کو تو لکڑ بچو اس درست میں لگے سوئی ضرورت بیوٹ کائنات کے زندگی سے سوہت اس میں زوار ایک ٹائم گو ایکلیٹوں سے کہ صحابیہ سے آل اور کرنا ہوں کیا اس کرنا ہوں
Kainatı birinci sınıfın talaba hazırız. Talaba. Falan yusuf hadisleri var o. Talaba oğuz boğazını yoş tuttu. Bizi davan davan bu var. Yarın sen bu yüzü gavanı otoyun dikkat kurşuz valla. Mevlu bayla zikat. Ye cavani amanet he. Kasım Kuda ki ek ek lamhe ka hesab Allah ke samne dena hoga. Fa yawma izin vaka'ati vaatiyah. Ek din aega. Ek ek kadam ka hesab Allah ke samne dena padega. Ye cavani amanet he. Aman das makir khayanat. Git agar ek ka nafar diyo poosam vazum. Agar mein vaktas par vapas diyo has. Puru dünya sinu khajazar kerit. Ithe pocho tırh veri, sarji veri, panca veri, şiyat veri, vavas, vabat, aman adiz vaz. Tırh veri, vartas nafar mani uşar manchay yonu. Rizik tuşu diyo an. So, evis vabasun şefir kus meyli var. Pirish tuşu yuvar khasan. Lavuz Rabba, yem çoğun bandın kuruyunu kıvın yamaz. Nakarın zikir, nakarın çoğun kent tazbih bayan. İşi nafırman, emis mutlu kya hukum çoğun. Rab şu kuru vapazır pirişto, ya şu yapan yavaşı bana umut. Aznav karın, kabar paga hama kayı, yor ni hüsri zik. Pirişto kara yor nafırmanı, kor diyor Rab yizik. Emisi Rab katmeyeli var. Katmeyeli var. Ya ayol insan ma garra kapıyor Rabbi kal kareem. Ama sormaz hiç kem kere bu doğur. Hakkati mi elma imiş o şefiyet Rabbi. Kontu geçiyo. Ya cavani amanet he. Ya zindagi amanet he. İs amanet ke bare me puşa jayega. Puşa jayega ek din aega. Ek din aega jinhone is amanat ki qadr ki hogi ek din aega Allah unse puchega fa amma man utiya kitabahu bi yamini o apni jawani ko qadr karne walo jawano utho o apni zindagi ko qadr karne walo buzurgo utho o apni is amanat ko qadr karne walo utho fa amma man utiya kitabahu bi yamini tumhara nama amal tumhare daaye haath mein diya jayega yahi nama amal rakhe din jawani qadr hasil karmut simo raatas padnan dushman padnan karana hifazat karmut panis iman asa hifazat karmut yahi nama amal rakhe krah chale kir fa yaqul ha umqra'u kitabiya o mere baap o lodo ye dekho allah ne mujhe mera nama amal daaye haath mein diya hai padho to zara mera mulakin hesabiya bosuna varan dünyasın bir hatı Ramazan ortaya çıkara kapsın bosuna varan dünyasın ah doğa iyi meşhur panyan amlan hesab dün meşhur meşhur panyan amlan bırakın karar kapsın Rabke veles fahuva fi işati raziya o cavan tüne ratun ki nid mere liye haram ki thi tüne ratun ko asu mere liye bahayel çe तूने दुनिया से रिश्ता मेरे लिए तोड़ा था तूने मस्जिद को अपना घर बनाया था तूने पांच वक्त मुझे लब्बाई कहा था तूने रातों को अल्लाह अल्लाह कहा था तूने अपनी आंखों की हिफाजत की थी तूने अपनी जुबान की हिफाजत की है आजा आजा जी ले अपनी जिंदगी जहां जाना है जा ऐश कर ले ऐश कर ले फहुवा फी इशति राजिया फी जन्नति आलिया Cennet ki sabzi ala mukam pe çarpa ja, çarpa ja, çarpa ja. Fahuva fi işatı raziya, fi cennetin aliya, kutufu hadaniya. Yim haram mevce dünyasmaz haram kirit pannis manas pek. Ke yaptı ki, yim o kameli şu doğru ruzum, açı sari mev bırakın, çek yaşı çoğun. Kulu vaşrabu, tümün jo khana hai khale, tümün jo pina hai pile. Kulu vashrabu hamiya bima aslaftu. İçin ya ben koy padlı. İçin ya dünyasmaz meyani kadrı zindagi kuzarın asıl. Ahiretki tayari kadrı zindagi asıl kuzarmaz. İçin ten koy padlı.
Yumca dünya asmaz Allah asat kelime düşükten kuyup adılı. Hay afsus. Dümen cavarın kötü. Hay afsus. Dümen bozarın kötü. Kendi vay tıraş. Soru yosuk iman tıraşuk. Hay afsus. Dümen cavarın kötü. Yemur panni muhattuk. Gar muhrumasına cenaz tıla. Muhabbat was. Diliş kovun tu muhabbat. Mağar yi muhabbat was maliz maliz rabbas fırkıda kalın. Yi muhabbat was maliz maliz sit kalın. Yi muhabbat was panni garvajı sit kalın. Yi muhabbat was panni beni sit kalın. Yi muhabbat was Rasulü Pak Hazreti Muhammed'a. Yi muhabbat was Allah Pak'a sit kalın. Mağar yi muhtur yi muhabbat zayikir gar mahar maslak ki. E lanet he. Ya tezo yemiş yutak dayı yemiş korcu puan motu karın. Demiş pakan motu yutak dayı motu zori trevori. Allah ke Allah ne uske nama yaman me 3 sal zina ke lik diye. Agar ay tahtihot kor. Agar ay tahtihot bedvan Mualis sahab asya asko koran asper vaad. Mualis sahab agar ay sot agar ay tohab kor. Ima gaj bana. Yem cavanın tren veren, soran veren, pansan veren relation thaw, çahe komitör çasa, non komitör çasa, whatever. Ya çözü, tren veren relation agarın size zina koruk ki. Maka ten patti avu zina lehi. Agarın size demiş touch de koruk ki, hava ki touch karun düşü zina. Agar size khali tahiyat kur, o bir zina mi aya. Nikah ke bagayar, jo bhi muhabbat jisse bhi hogi, o tamam ki tamam lanet hai aur haram hai. Nikah var ya yusufla muhabbet ediyor. Çıkar şu. Yelim ay cavan baka bakar. Yemo iman kırız esman muhabbet sunmuş dar muharması bakıyor zayıf edit. Dilas mancı muhabbet ak fixed quantity. Yutman avca mag magmas. Tahmas kada vatan. Çılak ak mag vayta. Yutman mag kulu bayu. Ak vayta mag beya. Yelman kayfus. Yıkasta kam kam. Kızlar konu dilas muhabbet aç fixed quantity. Agar ay toye gar muharmas pek kini muhabbet kurmu zayi. Et başbat ki hi rob sikol. İsiyle es manan kya? İmam sahib es farmağa napanes? Napanes Abu Jahl tu sahib kol boy bushur. Kya es sos patlen rokent? İmam sahib farmağa dukun mujhe to ye ishq wala jawan usse bhi bada mushkil nazar aata hai. Abu Jahl se bhi bada mushkil ye ishq wala jawan hai. Dekun kyun Abu Jahl putle ke samne jhukta tha, usko itna to pata tha wo dil ke bahar hai wo putla, lekin aaj ke musalman jawan ne to putla dil ke andar gada hai. En jo patal thomo dilas manzi host to dilas da barkan dilas man mai aise bezdi ki eski o cavana şu patil banayını dilasmazı. Ye usi putle ke samne 24 ghande jhukta hai. Mujhe batao ye mushrik nahi hai kya? Abhi formonas butu se tujhko ummeed hai, khuda se tujhko. Mujhe bata to sahi aur kafri kya hai? Agar ek koi yetam kota ke waaz pad kota ke hadith pad to gachu yod kamras kariu chuchi phone tulu ye nu waazu ka story asar khatam. Bakaba cuhay cavan. Talaba bin Abdurrahman Pandarvur sahabi. Kim sunduk ağabas? Ekim sahabi yaz. Kim sus? Tamam kız ne dur görsez? Ye çoğur sayı. Ağabas kim susuk? Sahabi yaz. Hukum kim dudus? Yutu ağabas go pakan ço. Magar endopulun Medina pakasmaz. Vav. Kya tutun? Vav. Zor. Tala basın da kurşun. E bizim payı memur kainatı nebiyat imiz sahiyiz ka. Deniyel çöme ki hadis. Bütün davan davan go vav. Biraz yuvan da biz sahibisiniz garas diş. Toy adını haysam az dikasyon Medine Pakistan'a taçını darvaz. Az çoğun da bildiğin barantı. Maka tam vakit tersi darvaz asan. Tam vakit tersi asan da pardı. Kya is asan? Yıl makane şucurayı istimali göz asan. Pardı dedi. Yüzey talabat tak makanas ne yapırken bu var.
واو چھ تیز ژھپ چھ تیز یہ نبر کن پیارا یہ سا وی اندر رب سند کرنس ات ووت درواز ات ووت پرد تھود ات ہجرس ووت یت پرد تھود ووت ات امس صحابی سن گھر واجن سران کران کیا اس کران امس پہ امس صحابی کن امس صحابی پہ امس طالبہ پہ امس گھر واجن کن امس گھر واجن صحابی سن گھر واجن کن زور ترونا اوجو پر پہ نظر یت نظر یوت پیس کرکچر دل طالبا واس کوتا پندہ وہر جوان کرکچر جس نیرت حلقنی یا لیتنی حلقنی ہائے افسوس کاش یم کو بہ حلاقی اثر گمت گرفتار پندہ وری جوت اس اللہ کے نبی نے اتنی محنت کی تھی پندہ وری بٹس کو احساس نہ کر غلط اللہ کے نبی نے کیا دلوں پہ محنت کی تھی پندہ وہر بچہ تمس تجھ گرفت دین کاش ان کو اثر حلاقی گمت یہ نظر پیس اتی ترون نظر بون کن دبن افسوس حلال گوس ون روز میں چشم کائنات اس نبیس وچن لائق کیا ون ہیکن بہ کائنات اس نبیس برونٹ کھڑا گھت ون روز مین جوانی کائنات اس نبیس سی گزاری لائق کی جوانو پان کر تو تہذو نظر میان نظروں کٹ گنا کر کیا یہ چشمن لائق حضرت محمد مصطفیٰ ون اگر تم پہ رب ہائے تین تو فضل تین تو مگر یہ عمل اس کرمس طالب حس گئی خالی اخ بد نظری ست کر زور سان سہ کرن الگن گیس یت نظر بون کن ترون دن روزس نا کائنات کس نبی سندس صحبتس لائق ون ہوں مرینہ پارکس من روزت ثول یت ثول کائنات نبیس نا پڑھنو فجر نماز مسجد نبوی اندر گوڈنک دہ پڑھنو نماز پت کن پھر ات تروک صحبان کن نظر ات بن پندہ وہر جوان نظر تو وچو پان سوچو تھی دنیا من تمام فلاسفر لکھن دپن نبی سن لیڈر یہ کن یہ کہ ان ٹرمز آف ریولیوشن تو ان ٹرمز آف ہدایت یت ہو لیڈر وتن کافر کیا تمام مشرق اتنی تم مانن کہ تمہ لیڈر اس نا کافر لکھ کتاب مگر نمبر ونس پہ تھوک تم پہ حضرت محمد یوت بوڑ لیڈر یہ دنیا من اسلام واتن امس ام سن فکر اکس جوان سنس افسوس اگر اس سان بستی من یت ایمان گیا پود سہ یوت بڑا آور یہ ملازم بننا ٹاچ آج گ یہ مسجد ہند صدر بننا گڑو من یزار ووتھمت یہ معمولی فورتھ کلاس پوسٹس پہ لگن سراؤن گامس کتھی کریں یہ معمولی روپی لچھ مکانس پور کرن تمہس گین کھسم جکس سمجھا یہ کائنات نبی حضرت محمد مصطفیٰ اکس جوان سن فکر کر اکس جوان سنس یہ ون مت یاد تھو اگر تھی پن بچہ حافظ قرآن تہ بنو کیا حافظ قرآن تہ بنو مگر پنس اند پک ماحول پہ کرو نام یہ حافظ قرآن تہ بن ساروی کھت بوڑ گمراہ شخص پریکٹیکل نمونہ تم تم گرن من حافظ قرآن یہ ونکن کم از کم تک لیول پہ وات یہ تصور کر اگر کریں ماحول پہ کرو کت پہ اگر تہندس گامس من اکی شرائط چھ اکی شرائط سہ پور گام کی تباہی خاطر کافی یہ سمجھا ول حس ہم سو شراب تو مے کیا یہ ون ہم سز کور وول برقہ بون تو مے کیا یہ ون ہم سم سو نیچو چھ بینے مز تو مے کیا یہ ون مسلمان چھ امہ خاطر آمت مسلمان چھ امہ خاطر آمت اخرج للناس تعمرون بالمعروف وتنهون عن المنکر تو آو ثار امتس مز تاکہ تھی رکو اخ بیا برائیو نش اور نیکن کن دیو تھی ون الگ دپان ہم ہاتھ چو شراب تو مے کیا یہ کتھا رب بچو یہ گامس
اگر نبرکن ہوئی کنی کرک گئی پھلائیں گرس لوگ نار تو شو ساری نیران دس سوران کیج تو شو پتہ اگر نہیں یہ سوران آر یہ نار پھلی پھلی سر سیگان پھلی تو شو آوان نیران سو یہ نار آوی سے ارد یہ شو تباہی کرن مگر یار تھیزی نار خود ستت کیا ہاتھ گون زیادہ تباہی کرن وہ چو اکشر ہے نار ایک معمولی دنیا ہی نقصان بات مئیت مگر شرائب ہے دنیا سویسی آخرت نقصان دیگئیت ایمان نقصان دیگئیت اسی لئے عدلت کنشوئی کان شرائب اچھوان تیمیس پر کریو محنت اس کے دل میں واللہ اللہ اور اللہ کے نبی کی محبت ہے میں وثوق اور دعوے کے ساتھ کہتا ہوں میرے ساتھ جتنے بھی جوان چلتے ہیں قسم خدا کی ان میں سے پیدا ہوتے ہی کسی نے نماز نہیں پڑھی تھی حالانکہ میں سب چاہ رہا آپ شروع کیا بہواندہ ہوں گے پریکٹیکل یہ جن قسم خدا کی قسم خدا کی تیمیس ایسا کم از کم نیئر اباؤٹ ترہن ترجیہ لڑکے سے ریلیشن ترہن ترجیہ سے سوس نے مان نہیں سوس ریکارڈن پڑھ رہی ہو سوس چار سس پڑھ رہی ہوتا حالات وز یت نویتس پڑھ یت نویتس مز گاری لوئن مالیس اور پتھون کمرہ چچھی شڑا ڈیوی سگریٹ چین دوہ سندر گئی گوز شڑا ڈیوی چین قسم خدا کی میں نے جب اس سے ملاقات کی قسم خدا کی میں بایسے ہوئے کہ اس تحجد گزارت کے اس نے نبیس پر تیود محبت نبیس سو تیود محبت یوں تاتے میں شرح بسوس ہو یمو شو آسان دل پاک والا یمن شرائبن کریو محبت تو یمو شو یم ولی وقتی ولی یمن مو شو نیچے نظری یمن شرائبن کیا یمن زنائن یا یمن بدکری والا لڑکے دے لڑکے مو شو بد نظری واللہ واللہ ان کے دلوں میں اللہ کے نبی کی محبت ہے اور اتنی زیادہ ہے تم سوچ بھی نہیں سکتے یہ جو اخ اوار کولگوان ساؤتھس مز تک اس اخ شرائب اخ شرائب جو زبردست سوز دوست چون شراب رات پر چون بے اور چون سہر نہیں چی تم سوزا مینٹل اخ سیل تکمس ختم سوز دمان مینٹلی تھی رشتر بھائی مجھے سوئے پاگل ہو بیل تی گاما سنس پاگل ہے سیمی جینا روزن یچنن گاما سنس ایس پاگل کری تی پاگل شن کفی گاما من جو ماہو یچنن ایس پاگل کری پاگل سن چنن توڑا آگ بزرگانی دین گاما سنس تیمیز بیان اگر ای ملاقات تھی ایس کرن بکر رہا تیمیز ملاقات تھی شرائب نمبر اخ پور گاما سنس پتہ شو شرائب عالمی دین آو تور جمعہ پر خطاب کرنے سو عالمی دین تو چھوئی کن زندہ یہ تو یہ بیان کرنے آو تور بس تیمو چھپا کرنے ایک اسی بیٹ پر جو ہے بیٹی دین امس کا پر مفتی کیا گوپ کا اسی کو امس فائی عالمی دین کیا گو ام لگو امس سیدھے آدم ہے بہت اچھا اتس کرتے تو پیو مچو کٹ مز نائل مز ہو یہ عالمی دین تو اس اللہ پاکسن ولی اللہ کے ولی ہے مگر تمہارے پاس نظری تو ہونی چاہیے نا اللہ کی ولی ہے امس میں امس کو نظر ایمون من بندر کی کہ امس یا دلیل ہے کس حضرت یہاں چو دلیل ہوں یہاں چو شرب امس کو مسلیو اس پر ارچو رہا یہاں چو مکر کس مکر یہ چو آسان لڑکی نماز آس نہیں پھر سے کیا کر رہے ہیں سنے زائن کری سے کیا یہ لیے زائن اس سے زائن ہاں ہاں یہ جو سب سارنی اور ایسے نمائے سے گئی تھے ہن جو آسان کا شرائل مجید میں آسان ہے سکتے کیا سکتے مجید کے بارٹ سکتے ہیں اتھار کی سان چکوانا میں سکتے مجید کے بارٹ تشیہ پتہ ہم سے دلس بس کیا سکتے یہ کسا رشت یہ تو عالمی دین پکن چھو اندو یہ کیا بس یا تو مکر امس کو مسنیو نو کیا دلیل کرتے ہیں شراب یا تو جمال بھیلے ہوں یا تو جمال یہ شرائب وہ شراب کے نقشت مزید ہونے میں جمعہ چیز سری کھوئے تھے ہم چیز بڑا چھڑیں گے مازا کیا چیز بڑا چھڑیں گے مازا کیا ہے جمعہ چیز سار نہیں اکاؤنٹ بیا کرنے سے شرائب بھی ہوئے مگر دماغ کو سس پور جمعہ چیز سار نہیں بینک اس میں اکاؤنٹ بینک اس میں اکاؤنٹ شد سار نہیں آسا چھو سار نہیں چھو سار نہیں اکاؤنٹ بیا کرنے سے مگر تفرق نہ آؤ الگ یاد تھیزیو سودج اخ روپے سودج اخ روپے پنی حقیقی ماجس شیطر لیٹ زنا کرنا برا حقیق
وہ اگر کس ضرورت مطابق وہ ٹھیک مگر تہ لگ کڑنہ لونس پہ گاڑ تگ کڑ لونس پہ فون تگ کڑ لونس پہ باغن لون تگ انٹرسٹس پہ کڑ باغن تو لون کے سی سی دس نا آو دپا یہ نا کے سی سی کٹ لون یہ گو کے سی سی نو یا بہ بول یہ دک یت قومس ساروی کھت بوڑ ٹارچر دوا نا بدل کرک یہ بلیک میل وچ پتہ کس پہ اگر تہندس گام مز تہد کھانا مول ون پنس گریجویٹس ایم اے سی ولس ایم اے ولس یا بی ایڈ ولس ونس دپس گبرا آز گو فلن شہر کنس تعزیت کنس خبری رشتہ دارس آز بہت دہس گرے پہ ترس گپن گاس یہ کیا ونس یہ کیا ونس تہ سب ونو ریشن مزام ان وول بہت گپن دال یہ ون اس ایم اے سی ایس ایم اے ایس بی ایڈ یہ ون یہ ون ہے بہ کر مش پڑھ مش نوکری لگ اچھا گبرا ثقافت تیاری کر بہ کر فورتھ کلاس رنت ایس ایس بی ایس فارم رنت کیوں پوسٹ کیوں پوسٹ رنت ایگریکلچرس من ویٹنری من اچھا گبرا ویٹنری کیوں گو ویٹنری من رمت پوسٹ ویٹنری گو کیوں گورمنٹ گپن رچن تر من کیا تر من عزت ویٹنری ملازم گرس رچن کاشر پہ گپن گپن رچن گئی یہ گئی بے عزتی ویٹنری ملازم گو عزت کام گھر تھی تو ہوت تن سمجھے یہ دک ساروی کھت بوڑ ڈفالٹ یہ تھی گزو وی اگر مے پہ بروس کی ویٹنری فورتھ کلاس پوسٹ پہ سو جوان کیا کر فلان انداز گو گائے خبر کہ یہ تمہیں وچان گورمنٹ گو پہ پکیم روڈ کن اگر تھی باغس من یا دانس من ورو نیچوس ایم اے سی ولس گریجویٹ ولس دپس گبرا پلو مے سادہ زمینس پہ کیا ون مے کیا کر زمیندری گریس کی کیا کر مجھے نوکری مے پورمت بہت وہ پڑھ زائ کر گبرا ٹھو پڑھان ایگریکلچر من رمت فارم گبرا ایگریکلچر کیوں گو زمینداری کر مگر گورمنٹ تک صبح ٹائی لگ ڈیوٹی یہ نیرن پھیرن لگ گریزگی کرنی یہ اس پہ زمین پال ام خاطر گئی بے عزتی ہوت گورمنٹ زمین پال سو عزت سمجھے یہ کس یہ فلسفہ آو سمجھ دپان حضرت مہ یسن دل نا بہ کرا یہ بہ نسا پہاڑن بہ نسا بہ کرا ایش گورمنٹ آؤٹ سورس کر بی فارمنگ ثر یہ ڈب ہاتھ نظر پہاڑن پہ ماش تر بی فارمنگ حس ماش تر امس باسو اتنا عزت اچھا باغن سے دوا ہے بہ کیا کریں کلین مجھے گمرک کریں کلین دوائی تیل کیوں کر نوکری کیوں نوکری ہارٹیکلچر سہ کیوں گو گورمنٹ کن کلین دوائی اچھا سمجھے یہ پہ کر سن جوان بلیک میل نوکری من باسو عزت گرچ کامن باسو بے عزتی اسی لیے گئی اکنامی سوری گورمنٹس حوال یم سات گھن تم سات چھٹیا کوٹ اکنامی ہند ذمہ دار اس مسلمان پان ام سن سوری ترویت ات سنس دک سنس دک ششتر یہ سنس دک ششتر زمین سن ات ہکان کی بن انک تم پائپ ٹھچوک ات بلیک میل توملہ خاطر ساروی کھت مین مین اس چیز مس تومل رائس سہ ثنک تباہ کر انک ٹوٹ کل تومل ون چھ بت پھلن باپت محتاج کمن اس سے کیا ہوگا ٹوٹ پوس توملس اس پوس پن صحت ٹھن تباہ کر اوشن اخ شاعر کتنا یہ بدنصیب انسان ہے پوری زندگی تباہ کرتا ہے پیسے کمانے کے لیے اور پھر اسی صحت کو پانے کے لیے پوری پورے مال کو تباہ کرتا ہے گوچھ تھی پور صحت ثنن کت پہ تباہ مال کمان خاطر یل وی کنس صحت دت دھوکہ پہ سوری مال ثنن تر صحت بنانے مجھے صحت بنے خوشک توملہ ستھ یہ زمینس من نیرن تک ٹھیک میخ تک ٹھیک پائپ دماغ کرو بلیک میل
وہ شو سمجھ جوان میں وہ انتو حضرتو اگر یہ جوان وقت اس پر دماغ نہ سیا کو گئی اوسس پن بار اگر یہ اس باغ اس نے محنت کری ہا اج زیر زیاد کے منزلی گورنمنٹ کی فورتھ کلاس باغ اس پر زرم دا مگر ایک چیز جو مورنوت عزت عزت کیا جو نوکر ٹائی بوٹ پتہ نہیں منزلی اور میں کوڈ مالس گور لڑکی کیا کرن ساس سے نوکری کر ملازم ہس نہ کو مت اچھا تو سمجھ کو سن کیا اس گورنر سے کاؤنٹ کر مائیکروسافٹ سے بشارت سوچ کرن گوگل چ پرائیویٹ کمپنی چھنا سوچ کرن تو اتمس کام انجینئر تم کو سی ایس انجینئرنگ پتہ گوس تم کے پتہ اتمس پلیسمنٹ تو من گوس توڑ تا چھ تم اس ملا رتا ڈاٹ لش پتہ ڈاٹ لش یم نہ لوگ ہمسائے ہمسائے لوگ من فورتھ کلاس میں اس سو مائی بیری اسسٹنٹ کیا تھا ایسے تم فارم دے میں کیا تھا سو لوگ لائی بیری اسسٹنٹ ہمسائے وانس نے سارے ٹائم گھر اکلٹ گوس تو ہوں گھر ایکسپس موڑ تو موڑ حضرت یہ کرن بشار صاحب فون ون دوپن اہن حس کرنا فون تو مگر روبے کہ حس جاری یہ دی روب کہ حس اس کیا جاری تو بہت چھو چھو ہمسا یہ لوگ ملازم سو ون چھو بجور اصل اور یوری مت ایمس کوتا تنخا تو بولے مثال گتے پگا پن تو سمس چوئس کوتا تنخا تو میں نے پائی بہت سو پریوٹ چھنا مسرس پانا پلے ایم پیکیج کا سبھی دوپن مگر پریوٹ چھنا بجور سنی ون ڈاٹ لش تنخا سنی ون مگر گھرک ون روپے کٹا جیو یہ سن ون دماغ یہ سمجھتا پن لڑکہ مالس نوکری والا لچھو ہے مالس چھ یاری ون مول دمن مول سب دعا کر تو بے روزگار چھ نیٹو بے روزگار کیا بول اس کو روزگار نہ نوکری یہ بول ون گڈ پڑے ذہن نوکری گئی روزگار نوکری والا کمائتا لڑکہ لچھو ہے تچھ برابر دی حالانکہ شہروں میں چھ مائنڈ سیٹ یہ گامن مزے ہوئے مائنڈ سیٹ قسم خدا کی یاد کرزو دنیا ہسٹری ترجو تو یس تو دنیا کا نوک ملازم چھنا اس نے دنیا میں کبھی ترقی نہیں کی ہے یہ چھ کریر زار ترقی ایم سن نظر چھ آسن محدود اور یہ چھ کاربار نفر چھ ایم سن نظر چھ آسن لا محدود مثال پیر زمکر و نقشبندی سب زنیوں سے کتاب ہے چھ تم سن پڑھا تم چھ لکھ واقع دوپن مے حال اس اکھ مرید تم سوچ ڈاکٹر فارن یورپین کنٹری میں ڈاکٹر بیاف اس میں بزنس مین یمے کپڑ کنن یم چھ دروے مرید دروے چھ با صلات با شریعت تہ با ایمان اکھ چھ بزنس مین بیاف چھ ڈاکٹر دوپن اس بزنس مین چھ ایمس چھ یز روبن کرمس برکت کہ ایم کرنو سوری گھر سوری رشتہ دار اوچ بے کرنے سوری عمرہ بت کر رونس واریا عمرہ حالانکہ پیر صاحب چھ مانن کس مریدا عمرہ کرنا ہو پیر صاحب اس پان نیون گھنٹہ صاف رکھے پیر صاحب کا مقصد یہ اس یوز بورڈ انجینئر یوز میں گھنٹہ صاف رکھے اکلے گو اس یو الیکٹریکل انجینئر پیر صاحب پیر صاحب کا مقصد یہ سب چھ الیکٹریکل انجینئر بے فرام آئی آئی ٹی یوش اکلڈ کو اکس بڑی کمپنی میں اخ کمپیوٹر خراب تا کمپیوٹر شروع گسن ٹھیک پی سبس کرو فون امس پروگرام در پروگرام مطلب کیم بو مگر یاد تھجو بہم ڈیمانڈ حساب پیکج درس کوتا درس بوس ون ڈاٹ تو ہمو اکس زٹ اس کلچ تم مطلب اس دم سوال تو یہ پی سب ترن گھنٹن کرم کام 10 لاکھ پیکج ہوا یہ ایسے قابل تو بنو نا یم اس مسلمان آسن ونکن بنے مسلمان گیب کچھ یہ موسم گیب کٹے گئے رسی بنے گیب نہ پڑھا نہ کیا ایم ایس سی والس تو فورتھ کلاس کیا بات تو میں ون تو کون سے نفر چھ کورمت ایم ایس سی ان فزکس امیک مطلب گو یہ چھ نیر اباؤٹ سائنٹسٹ چھا کن ایم ایس سی فزکس یم کور یہ چھ کا یہ ایک سائنس اس مز ونکن ایکسس پر تیز کام کر جتو تصور کیا اس یہ ہوش نہ کٹا میری مس بھائی میں تو ایم ایس سی کروں کیا فائدہ ایک نفر جو کمن ایم ای انگلش یہ جو ہارڈ کا جو سوٹ کلو سوٹ سوٹ اسن دیو یہ کیا کر انگلش تاج پہ سوٹ کلو واٹ از دس ہاں تو شو سمجھ جوان ہاں جی او میں تو پہلے شو خوشا سو دماغ کچھ کے مٹھائی جائے
اُمَّتَس مَنٛز کیٛازِ نہٕ وُنکیٚن کانٛہہ سُہ ریولیوشنری مایِنٛڈ سیٚٹ گژھان کھڑا؟ اُمَّت کیٛازِ گژھان دۄہ کھۄتہٕ دۄہ پَتھٕے پَتھٕے ییٚلہِ مارٹٕے چھُ بٕتھِ کَنۍ کانٛہہ؟ کُس تو کٔمی ہے نا؟ اَگرے ریولیوشن آسہِ ہا یِوان نٮ۪مازِ سۭتۍ تیٚلہِ آسہِ ہا نہٕ قایدان نٮ۪مازِ سۭتۍ تیُتھ ریولیوشن آمُت. وہ پُلٹِکل سینس میں کیوں آیا پھر؟ وہ اخلاقی سینس میں کیوں آیا پھر؟ وہ ایجوکیشن سینس میں کیوں آیا پھر؟ یتلو علیہم آیاتی ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ. چار چیزیں اس امت کے پاس ہیں. کامن سینس چھ ساری کھوتہ لاسٹس. حکمت گھس آ مائنڈ سیٹ گھس ہوشیار آن. اس کتن کران لیک اس کتن کران لیک ہم کہاں پہ پیچھے چل رہے ہیں؟ گامس من نفر پانچ یا گامس من کتنے آپ فزکس پڑھ رہے دہ نفر وہ نفر اد یم گام کن کورن کن سن چیٹ شہر من یل تم شہر من وس اگر تمس گھر آس نا مول تہن گزارت قسم خدا کی وہ باپ بے ایمان ہے. میں سری نگر میں پڑھا کے آیا ہوں. میں کوٹا راجستھان سے پڑھا کے آیا ہوں. اگر تمہیں سناؤں نہ ہوتا کیا ہے تمہارے رونگٹے کھڑے ہو جائیں گے. مگر میں کہاں یہ سنانے والوں میں سے نہیں ہوں. کسی لڑکی نے اگر مجھے کوئی بات بولی ہے وہ امانت ہے. کون سے لڑکوں سے میں کیا راز ہوں سوچا امانت محمد بھائی موٹر کھول سا بناؤ کیا. اگر یت گامس میں فزیکس کو دہ نمبر پڑھنے ہوئے دہ من اگر ژور کھڑا گھر یہ کھول کمرہ پنہ گام کن بچن پڑھنا کم فیسس پہ اخ فیس تک ملی نہ کوالٹی ایجوکیشن محنت کر پانس تم گام کور سے مجبور شہر گھر خطرہ مگر مائنڈ سیٹ بڑھ مائنڈ سیٹ بڑھ بہت تم جوانوں ست مالس غفار کا نیچو ٹہری بہت کس غفار نیچو پڑھنا کیا پڑھنائی ٹھیک پڑھنائی شہر بہار تم ٹور دماغ امس غفار کاک نیچو اکی دماغ کیا غفار کاک نیچو شام دکان پہ بہت اگر یہ ایم ایس سی کر اگر یہ گریجویشن پڑھنا ہے نا ہائی لیول امس انہیں ایمان اور یہ غفار کاک نیچو کجا کجا توٹ ہوت بہار سری نگرس مز کجا راج باغ کجا زیرو برج یل سا کوٹ تو نیچو سا نا تور راج باغس پہ زیرو برجس پہ یہ تک مسالہ وال ورس ورائے کھانا کہین یہ پن ترین ورن شراک والن کچھ تو لیک کر رہا ہے نا یم سات گام کور وسنا شہر یہ پائی شہر کے کلچر الگ تہد وسن بہن ون دے ڈریس سینس بہت پڑھنا اتر کلاسس مز کوالفکیشن اخ نفر کیا کر میں ترایا پن کوچنگ سینٹر کیا ترایا پن سینٹر میں تو بہت دن کوالفکیشن اخ نفر نہ ریولیوشن انا اس کے لیے جماعت چلتی ہے مگر اکس نفر سے زن کرنے پہ کیا کر سو مے دس دون ٹور لچھن خبر تک آپ ویڈیو تھی وچھ فیس بک یوٹیوبس پہ مس کر کوچنگ مجھے آفر ٹور لچھ رتس ترے لچھ زو لچھ ڈیمانڈس خبر کس ورس پہ کیا کل دور ایڈوانس ترین ورین پہ ہاؤ ایفیڈیوٹ لکھت مگر مے سن سوری تر دوں بہت کر سوسائٹی خاطر تروم پن کوچنگ سینٹر یتھے پن سینٹر تروم ایٹ اے ٹائم گا لڑکی الگ لڑکا تیل ما یہ کہیں تہ پتہ ایڈورٹائز کڑ گڈ کور ایڈورٹائز آئی حضرت نفر ہے امس لوگ ریل مومی ایم لگ پوسٹر بنا اتھ مجھے آکش چیلنج کر پوسٹر ورے چلیا مجھے ایلنس کر چیلنج پوسٹر ورے چلیا مجھے تخشیلات کر چیلنج پوسٹر ورے چلیا مجھے کن بڑس بار برینڈس کر چیلنج یس کوالٹی چانس بچس کوٹاس مز ملان بس کر ڈیمانڈ بعض تم سات پانے یہ مگر تمہیں خطرہ میں تیت کمپٹیشن کر کھڑا گڑ ہے کن بہ گپ مز لڑکی دور تہ پتہ یہ تہ سمجھ یہ اس کے لیے ایڈورٹائزمنٹ وسائل ونکین ایڈورٹائزمنٹ کڑ بول یہ تھی وڑ مکلو بند کروا دن ٹائم مکلے اوڑ بجے اچھا جی اجازت دہ منٹ بس کر ساری نفر دوپک ہے یہ بنو ریل کو
o yar tezim. Toy sadece profesyonel. Kasım Kudaa ki İslam'ın sözünü muallika profesyonel. Her kah Müslüman mard geç asun yet kaydır ki sugaş hakun panun nikah pardonayız. Sugaş hakun panis mali cinaz pardonayız. Sugaş hakun namaz imamat pardonayız. Sugaş hakun cuma khutbedir. Öz kurutana muallvi. Ha muallvi fakat fikri masail he, o muallvi alak profesyonel. Mager Müslüman geçer ta panun değil basic samjan vajasın. He? Yer amam cuna amam. İşte muallvi son. یہ نبی کی سنت ہے یہ داڑھی کسی مولوی کی نہیں ہے یہ نبی کی سنت ہے یہ کرتا پاجامہ کسی مولوی کی گھر کی سنت نہیں ہے یہ نبی کی سنت ہے اب جس نے پہنا آپ نے اس کو نام مولوی دیا ورنہ ہر ایک مسلمان داڑھی والا ہونا چاہیے ہر ایک مسلمان اپنے سر کو ڈھانپنے والا ہونا چاہیے ہر ایک مسلمان ایسا لباس لگانے والا ہونا چاہیے کہ اس سے نبی کی سنت یاد آنی چاہیے یہ ہر ایک مسلمان کرنا چاہیے تو اگر وہاں نہ ہو میں کہتا ہوں یہ لڑکا کالج کس کوچنگ سینٹر کس ماحول میں پنیس کلاس پر ٹوئی تھو پنیس بجس پر دوڑ تھو قسم خدا کی وہ اس زمانے کا ولی ہے اللہ کے نبی نے فرمایا یہ فتنہ کس دور میں مینس اجس سنگس پر عمل کر اس کو سو شہیدوں کا ثواب ہے سو شہیدوں کا لکڑ کاٹنا میں کہتا ہوں یہ مولویوں کرنے کے ساری یہاں کہتا ہوں اگر یہ گاؤں میں برسوان پرکت کوئی شوئے اگر یہ پرکت کوئی گاؤں میں سنس تو ایک کسا ایسے میں کہ کوڑی پڑھن سیر شہر سنس سیر نہیں مارے ایسے نہ پڑھن شہر سنس یہ تیتروں کوئی سنس سنس کہا جاتا ہے کیسے پڑھن باری ایسے نہ پڑھن کیا تیمان کائی کن چورن مارسٹر لیو تاہی فیزیک سمجھ چاہیے نا فیزیک سمجھ یہ کس لڑکا سائن ہے فیزیک سے سامجھ تاوان چھو پرمود لڑکا چھو لڑمود پھورت دلاس اس پاکر مول چھو لڑمود شار اس پاکر کون گو تبا یا تیزو یا تیزو بسو بے وانا یہ مول بوسپنا کلاس فیزیکس شہری لڑکی کنش کلچر آلائی حالانکہ بگوس شہر اس مجھے کرنے واریا بیان گامر مجھے کرنے واریا بیان کنی شہر کے مجید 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 زصف کام کیا زصف علاو علاو ایسا سن گام کے مجید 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 آس راس اخصف تھی کہیں کلچر اس پیٹ میں اوش کوڑ آخت ہے اس نے مانو شو یہ مائنڈ سیٹ چو بانو مجید ایک اس کوڑی کر میں تم سوس ٹی شورٹ لگیت یہ تانو پھول گیا اس پیاد لگیت مگر شورٹ آس برابر کتا مجید یہ من کلچر ہوس ڈریسنگ کلچر ہوس پتہ میں تم سے دن مولیس میں پتہ دن سوری تاکن بہن کی وارش ٹائمس میں تو شاید یہاں بچے سنس کلاس مز آر میرس کلاس مز یل میں تم سکن چوب کور اللہ گوا تم لڑکی نشتہ مز ریلیشن زا اور قسم خدا کی دن میں وہ کم از کم کم از کم 200-300 بار درود پڑتی تھی او بارکس قسم خدا کی میں نے ابایا لگا کہ اتنی لڑکیوں کو دیکھا جو اتنے بدکار میں ملوث تھی اللہ بچائے وجہ کیا قسم ہے وجہ کیا قسم انت وہ ابایا واجی سے خراب مگر خرابوں میں پنوں گنا چھپانوں خطرہ بھیا انت وہ دائرے سے خراب دائرے میں پنوں گنا چھپانوں خطرہ دوڑ تھا ہوئی داڑھی والے خراب نہیں ہوتے ہیں قسم خدا کی بس گناہگاروں نے اپنے چہروں پہ داڑھی لگا دی ڈریس سینسز کا ایسا نکان جیج کرن پتہ نہیں اللہ کیا کیا اللہ کے ساتھ کس کا کون سا تعلق ہے اکی کچھم کریں طالبہ تول بات بے خبر کوئی دو آش کیم حیجہ کس پوچھ مائنے لسے سوئی جماعت کے جوانوں بیدار گامس میں اگر چورے لڑکو چھو زانن ہوئے بچن چھو پڑھنے ضرورت ایجوکیشن ضرورت مت رہی پانی کوڑی پانی اچھو دور ہوئی کے انگیس ہاں قسمس کی قسم خدا کی یم ساتن چانی بچی کوسی گار لڑکس کو نیتے ہوئی کھاوائی شاہ چاہ سا مردہ سی لڑکی چاہتا ہے ان کو زیادہ یم ساتن چانی لڑکی کو نیتے غلط قیمت گئے نا ملاویس مالی اپا دیا دیا کسان جو مدد پت علیل ہے مجھے چاہی کور گھرس مز حفاظت کرس یو کور چاہی ورمت کائنہ تک نیبے نیشن چانی کھو تو جنتیش بشارت مگر یل قدر تگی انسان اشو دور سوزی ہم ماحول چی خراب پرہ طرف چی ہوئی کہیں ڈاکو
پرخ تپ چھ وینل شیطان ممکن چھ ماسٹر تہ شیطان شتے مزے یمی ممکن چھ ماسٹر پڑھا لکھا تپ کی شیطان شتے مزے ساری نہیں کیا مگر اکثر چھ تم یا تھز یم ساتن گھر چانی کوڑ لج واٹس اپس کر ماسٹر سے چیٹنگ کریں سمجھ لینا یہ ماسٹر نہیں یہ تمہاری بیٹی کا رہبر نہیں رہزن ہے یہ مالا یت کنفیوژن مز گسک امس اس گمو ڈاؤٹ دپن پن کوڑ مالس میں ہاس گیا ڈاؤٹ میں اون سمجھ کلاس میں مولن پن پرسنلی پرسنلی شوت ڈاؤٹ سیشن الگ تھی یم ساتن کوس کوڑ یا لڑکن لج ماسٹر سے چیٹنگ کریں سمجھ لینا یہ ماسٹر رہبر رہزن ہے ہس کر ونکن چھ پرت طرف ڈاکو میں ونیا پت منٹ اکس تبلیغی سہتس یتھے پٹ کات آپ یتھے پٹ تہ گزارش کر مہربانی کر بہ ون تہ راز مگر ون یہ امانت قسم خدا کی تم چھو حالات اللہ گواہ اللہ گواہ ان پگہ پشتاون پیو پت پت ہک پت دبیو دش دیو کر مگر دش دن خاطر اس نیت کر اللہ گواہ مہربانی کر پنن کوڑن تہ پنن لڑکن کریو حفاظت یہ امانت ات امانت متعلق یہ ضرور پرسن مہربانی کر پڑھنائیو اچھا ایجوکیشن ضرورت مگر مہربانی کر پنس دائرس مز پڑھنائیو پنس اگر نہ لڑکی نیٹ گو نیٹ چھ ساری زندگی مسوز بنگلہ دیش مہربانی کر مسوز ترکی مسوز چائنا مہربانی کر پوس چھو پڑھنائیو بدل کا کورس کرنائیو مگر برٹ کنی کرنائیو قسم خدا کی اگر نبرمن یونیورسٹی ہند رپورٹ وچھو نا واللہ ودن ودن ہی اکھ چھ سن آخری واقعہ ون یہ حضرت طالبہ اچانک گیس غلطی آخ زنان وچھن وریان اسران کرن صحابی سن گھر واجی چول ترین دہن چھ کائنات نبی نماز پڑھاؤ اے دن طالبہ نظر یل ترے دہ نظر گو کہیں ترے دہ بعد ون کائنات نبی حضرت محمد مصطفیٰ عمر فاروق ون بیون سلمان فارسی رضی اللہ تعالیٰ عنہما عید بڑ جلیل القدر صحابی لکٹ مجھ صحابی کیا ونیک عمر طالبہ چھ نظر گسن تب سب وچھن سہ کت چھ عمر فاروق سلمان فارسی گئی ٹھاڑنے ساڑن ساڑن مدینہ ترو سوئی ٹھڑ اتہ آو نہ مدینہ نبر درائے جنگلس مز وی پہاڑن مز وی یتھ پہاڑن راجستھان مز وی ات پہ دور اخ محل پہل سن پہ نظر امس اس ٹھاو جی امس اس تیر یہ مو اس رچہ یتھ امس نزدیک گئی عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ ون امس پہل رست کیا کرن یو حضرت میں اس پن کار تو تو کیا کرن یو بس حضرت اچھا جو اخ جوان رو مت تم سے چھ سارا یہ گور وتھ نہ سو کو جوان اچھا پتہ اسوس کائنات نبی حضرت محمد مصطفی صلی اللہ علیہ وسلم سارنے دوگر تم چھو سارن سوئی یوس اس سے پن دو چھ جوان جو آنسو کا دودھ پیتا ہے پن اس قطر ہم دو چھ جوان اس کیا مطلب تنہ شام ہا چھ گسن نہ ہزم از دو بو دو چھ شام چھ گسن یہ پہاڑ پر چھ اس جوان بدل بدل بس ودن ودن چھ وسن پیال چھ اس اس کیا بیاق اچھ چھ اس ڈیکس سے سو چھ اس ورن تری کلا بدل بدل خیا افسوس خصوص پنے اچھو تباہ کے دویم کچھ اس خیا افسوس بردوس نبی اس لائق ہوئی ہائے افسوس اگر ربن میان خاطر کا آیت کر نظر بہ گوس ہلاک غلطی کچھ گمت او جوانو کچھ تو ہے نا کچھ تو بات تھی نا ان صحابہ میں تم نے سو جوانا چھو وسا تم نے سہے کیا آز وسا تم نے آنا آز تو پریڑیو یا چھائی کچھ ابھی یوں تے کھٹے سو وسا یوں تے وشون تے بنجو عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ تو سلمان فارسی رضی اللہ تعالیٰ عنہ یہ بیٹھ کھٹے یہ جوان ہوا پیال ہے ودن ودن ان دوس دل پیال جو دل پیال روٹن اوش چھو وسن تھسا اوش چھو وسن کتمس پچھو جوانی یہ ہوئے تو عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ کو نظر پیدا میں یہ ہوئے ہے ام کرس تھا تو جوان نظر پہ عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ سے کرتے عمر میں کیا کروں کہاں آیت پہ میں پر نازل دوما گوس ہلاک
نبی صلی اللہ علیہ وسلم چھا میں ناراض دنس نانا کیا چھنو پروائی تشریف کائنات نبی ناراض کرو اونک ایم معنی آنو کیا مگر چونکہ عمر اور عمر آوائی دبن عرمائی کرام آرن دبن اگر ایک کنوشی جوانس دلس مزایز غلط چا حد گسن ایم ایک مطلب کو ایمیشو شیطان سن حملو تو یہ جو پیانسی دیکھن یہ عمر کہتا ہے دلس اجل لیکن پیانسی پاٹی اخو چون لیکن یہ سرچی عمر یہ پاٹی ناو لیکن ایس پلس کیا تامت تاپ ہوئی تو یہ جو لیکن پیانسی کیا یہ عمر ایسا نام ہے اس نام کو دیکھ کر بھی آج بھی شیطان بھاگتا ہے عمر اس عمر انو نیل کو لیتا یوتی یوتی نیل کو لیتا ام مومن کائنات اس نبی اسیش رسن یوٹ گری یوتی گری بیوٹ عمر آو نمائز یوتی فجر کائنات اس نبی اسیش پڑھنو ایتی اس عمر فاروق اس کن نظر رضی اللہ عنہ اس کن اس عمر طالبہ آوا اس آنا ساتھ گئی کائناتِ نبی صلی اللہ علیہ وسلم مطلب نماز پڑھنوئی کیا؟ اخ پندہ اور جوان اب اسے انہوں نے ایمان شرائبوں سے کیلئے محبت مہربانی کی رہتی ایمان گناہگاروں سے کیلئے محبت ایمان ہندو دلان میں جو باریا زیادہ محبت ایمان جو مسجد پر اکلیٹ آئی نہیں مسجد یہ وقت کے ولی بن جائے مہربانی کی رہتی دامن میں اگر ان کا کھلے بھی چھو قسم خدا کی اخ پر کیلئے محبت گھر تمہیں بچن پا رہی کائنات نبی وقت گو تور طالب حس نش تک چھ پرد دت طالب حس تک اندر اکرہ دن جان لی اللہ میں بروٹ محض یو میں بروٹ نہ حد حضور صلی اللہ علیہ کے اخ غلطی چھ گمس اخ غلطی چھ گمس الگ پنج گمس مفت رات کو مزہ الگ اور رات کو گناہ کرنے والا جوانوں کچھ تو بات ہوگی نا اور دن بھر لڑکیوں کو دیکھنے والا جوانوں کچھ تو بات ہوگی نا پندہ وری جوانوں چھو اخ گلتی الگوں پر گمت دنس یا نبی اللہ میں بروٹ بیئیو کیا بناہ حضور صلی اللہ علیہ وسلم حدیث کی کلام ہے حدیث کے گھر کی بات بھی ہے اللہ کے نبی اللہ تعالیٰ میں کوئی بات نہیں سب گابر بکر جو ایک مسئلہ ہے کائنات نبی اسی اندر ساو تعالیٰ بہت سجد کے لکھنے دنس یا نبی اللہ بناہ حضور صلی اللہ علیہ وسلم تعالیٰ میں کیا دلیل بناہ حضور صلی اللہ علیہ وسلم تھاروت تاہ کھت تور کھت کائنات نبی بہت حالات چکھا رہا دنس طالبہ والترہ میں یہ کچھ بنس کالا ہے وہ دیکھو نا 15 سال کا جوان ہے اور یہاں سے پورے دنیا کا رحمت للعالمین ہے اس والترہ میں یہ کچھ بنس کالا یہ طالبہ ہم کچھ بنس کالا دروہ ہوں نس طالبہ کیا شی باسم نس یعنی بھی اللہ میں آچو روبس ربسن یوت خوف میں چھو پتہ روبس گروہ کے کھڑا گرسن میں چھو یوت خوف زنچم باسم پور جس پر چھم رہی جو ان ٹاپ ہے اکھ گو کی گو بس اوئی فرمو ربن واما من خواف مقام ربی ونہ نفسان الہوا فإن الجنت ہی الماوا یس ربس گروہ کے کھڑا گسنس پھوٹ اور پنن نفس بچوون خواہشاتو بنہاو نش تم سے لکھا مشو جنت امس طالب اوس اوس یوی کو گمت نس یا نبی اللہ میں ہاج تس گلتی کرمس میں چھو کھو یا گسن نو رب یہ دے رسوا کرن اگر نہ یہ دے رسوا کرنس پگر ما ہیم بروٹ کن حساب بکو جواب دے بس او جوانو کچھ تو بات ہوگی والله کچھ تو بات ہوگی طالب کیا چھ باسن طالبہ کیا چھ باس درست نہ ہوئی اس میں ہم کو فلک مس کیا چھ توب کا اللہ پاک کری معاف اللہ پاک کری ونجی یہ اسنا چلن فرشتہ جبریل آو مس یا نبی اللہ پنس غلامس ونیو طالب ہاس ونیو یو تو چھ کھوم چھ رب اس نو کین کھڑا گسنس تن کھو زیادہ چھ محبت رب اس سے ملاقات کرنس ولمن خوف مقام ربی وَلِمَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ جَنَّتَ ایک بار رب سے جوڑ کر دیکھو اکلے تھیو دل اس میں رب سن کھو پت پوچھو زندگی کیا بات لے دنس یا نبی اللہ یوتا امیس جوانا چو ربس بروٹ کئی خوف کھڑا گس نستن کھو زیادہ چو ربس امیسی ملاقات کرنو شوق امیت مطلب کو امیشوان دنیا بس کائنات ایک نبی اللہ تنس ات دست مبارک دیکھو یس اور اس کا یہ زبان ان کو انتقال
Bütün Taliban indi kalktılar. Gayetiş ne bir şu hoş kadınlasın. Talaba mübarek ösni Robçi ne oysa umut. Ekiz kadınlar Talaba mübarek ösni Robçi. Yunus Rabbuna röves. Kasım Kuda ki o kamyab hua. Kasım Kuda ki o kamyab hua. Tulun thod. Kafna onun. Gusul tüces panyo dastı mübarek olsun. Kaç cevani hai. Allah ke nebi ne gusul diya. Kafan tüces panyo dastı mübarek olsun. Ampa dastma muhtiya. Yutu cinaz podiyas. Yutu cinaz. Cinazız mıdır sahaba seyriyemi. Magar Umri Faruk isteyin nazar. Evuç kainatı nebi tenden per pakan. Kuman per. Umri Faruk isteyin zanen ya Allah. Yutu cahişu variya bacut to kes pakan tenden per. तो क्या पकड़? तो उमर काश तुम्हें वो नजर आता जो मुझे नजर आता है। तो उमर काश सत्य नजर नहीं मैं छोड़ दूँ। तो क्या लेकिन अल्लाह फिदा का उम्मी व अबी व माली व नफ्सी कुल का कदम का यार रसूलुल्लाह लोग यार सोन मोरमोज कुर्बान सोन अहलवायार कुर्बान ऐसा तो वास क्या रसूल उमर इस तालबा के जनाजे में इतने फरिश्ते हैं इतने फरिश्ते हैं कि मुझे पांव रखने की भी जगह नहीं है यह मैदान में मुझे वंदन की क्या फरिश्ते जनाज पढ़ने में मैं नबी से मुझे कदम त्रावण खाते थी जाए और वो चीज पकड़ के लोगे ऐसी मौत मांगो अल्लाह से ऐसी जिंदगी मांगो अल्लाह से ये ना हो जाए ये तो पता कयामत से खड़ा गछु पर पन्नो रब وَأَمَّا مَنْ أُوْتِيَ كِتَابَهُ بِشِمَالِهِ Yani bana nama yaman Tavrus asıs mızmiyet bu. Allah başa iniyor. Allah başa inmeyi tutu etin. وَأَمَّا مَنْ أُوْتِيَ كِتَابَهُ بِشِمَالِهِ فَيَقُولُ يَا لَيْتَنِي لَمْ أُوْتَ كِتَابِيَهِ Pasay bu kehniyet. Rabba kaç tümeyi nama yaman mül mü diyeyse. Yemeni temiz bacas yüz piyel miyem. تمس کس مسر گسن تمس کس تباہی گسن یل پگا تھوڑس اتس مز ربس بروٹ کر نام آیا مال میل بو پت ونی ربا کاش تی میں نام آیا مال فیقول یا لیتنی لم اوت کتابیا ولم ادر ما حسابیا کیا معلوم میون حساب کیا ہے سین کیا معلوم میون حساب یا لیتھا کانت القاضیہ کاش موتن بہ تباہ تمے ساتھ سمتا سا کرت ما اغنا عنی مالیہ بسنس پنن مالن تباہ کر حلق عنی سلطانیہ دنیا پرسم گمن بادشاہ پرسم تمے سنس تباہ کر خذوه فغلوه ثم الجحیم صلوا اللہ پاک کے حکم اس کو پکڑ لو گسیٹ کے جہنم میں ڈال دو اس کو اللہ پاک بچائے مہربانی کرت پنن جوان ان کر حفاظت یہ جوانی چھو امانت یہ زندگی چھو امانت وعدہ چھو اساری کرن زندگی بدلاو انشاءاللہ وعدہ چھو اساری کرن اپ امانت اس کرن خیال انشاءاللہ پانچ وقت نماز پڑھوا انشاءاللہ پانچ وقت نماز پڑھوا انشاءاللہ نبی سے رشتہ جوڑو گے انشاءاللہ ہاں نبی سے رشتہ جوڑو گے انشاءاللہ نماز پڑھو گے انشاءاللہ ساری پڑھوا انشاءاللہ انشاءاللہ زندگی کو بدل دو گے انشاءاللہ بدلے وا انشاءاللہ تو اب جو ساری کرن انشاءاللہ تو اب جو ساری کرن انشاءاللہ اللہ پاک نے قبول اپ کو دعا الحمدللہ